باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محمد اکرم ولاگ۔ اڄ دا ولاگ بہت زبردست تھیوݨ والا ہے۔ زبردست کی تھیوݨ والا ہے؟ میݙے آئے ٻیٹھے دوست، اچھا صاحب ہے، طارق ماموں ہے جلال پور پیر والے توں، تے تنویر علی ڳڑ والی ریڑھی تے الحیدری پیٹرولیم سروس دے اتے۔ جیڑھا وی رہنا ہمارے چینل کوں سبسکرائب کریسی، بیل آئیکن ضرور دبیسی، باقی نال دے نال ݙیہدے رہوے۔ سو جلدے ہیں۔ فائنلی آپاں انہاں کنے پڄ آئے سے تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ ارشاد بھائی ٹھیک ہو؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ خیریت ہے؟ دعا، کرم رب تعالیٰ دا۔ السلام علیکم ماموں۔ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ماموں طارق جلال پور پیر والا۔ تنویر بھائی۔ بسم اللہ۔ او تنویر بھائی دی ریڑھی کھڑی ہے ڳڑ والی۔ تے او ہے سامݨے الحیدری پیٹرولیم پمپ سروس، اوں تے پارک وچ ٻیٹھے سے ݙیکھ گھنو۔ بورڈ لڳا کھڑے۔ تے ساݙی اے گیلانی صاحب دی تصویر لڳی کھڑی ہے، افتخار حسن گیلانی صاحب دی۔ اے جیڑھا ساݙا ایم پی اے ہے تاں شہر اچ، پر کیا کروں، ووٹ ݙیوݨا تاں پوسی، کیونکہ صحیح آہدن آل نبی اولاد علی۔ باقی اے تنویر بھائی دی ڳڑ والی ریڑھی ہے، ماشاءاللہ شکر وی ہوندی ہے، ڳڑ وی ہوندی ہے، میوے والا ڳڑ وی ہوندے، سادہ ڳڑ وی ہوندے۔ اے ابو ٻیٹھن۔ ٹھیک ہے، باقی ݙکھیندے ہیں بھائی جان۔ ٻیا ݙسا سنگت حال، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ خیریت ہے؟ الحمدللہ ٹھیک۔ اکرام بھائی، تساں ٹھیک ہو؟ الحمدللہ۔ ماموں طارق، توں سݨا؟ فٹ فاٹ ہو، مزے ہن؟ ٹھیک ہے وے، طبیعت شبیعت ٹھیک ہے۔ ماما تنویر، توں سݨا؟ نوکر نیازمند بابا۔ صحیح، مہربانی، مہربانی۔ سݨا، کیا ریٹ ہے ڳڑ دا اڄ کل؟ ڳڑ بابا جی 350، 300، شکر 220 روپے۔ اچھا۔ ٻئے ویندے ہاں، اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ارشاد بھائی، ٻیا ݙسو حال۔ ٹھیک سئیں اکرام بھائی، الحمدللہ۔ ٹھیک ہے، فٹ۔ سݨاؤ کم کاروبار؟ شکر تے الحمدللہ، جو وقت ݙیوے، الحمدللہ، مالک دا کرم ہے۔ ماشاءاللہ۔ ماموں طارق، توں سݨا؟ ٹھیک ہو، خیریت ہے؟ کیویں آوݨ تھئے ساݙے کول؟ واہ واہ، ملݨ ہے تے ملیر کیتے مونجھ لڳی ودی۔ صحیح، بہت مہربانی۔ ہاں، مدت تھی ڳئی ہے، ولا مچھی نہیں سے کھادی۔ صحیح ہے۔ کل پروگرام بݨاوݨا ہے۔ مچھیاں ڈھیر۔ جالی چا تے ڄلدے ہیں دریا دے اتے، ساݙے کول تقریباً دریا توں 2 کلومیٹر تھی ویندے۔ اتھاں ونڄ کے جالی شالی سٹیندے ہیں تے مچھی پکڑیندے ہیں، ول نصیب وچ ہوسی تاں کھاسوں، نہ تاں اللہ دا ناں۔ تاں ولا ساکوں پکوڑے تاں کھویسو۔ ہاں، بالکل، بالکل، پکوڑے کھاسوں۔ کیندے؟ سادے پکوڑے، آلو والے؟ ہاں۔ ٹھیک ہے جی، تابعدار۔ آلو والے دے نال۔ باقی سنگت جلدے ہیں اڳلے ولاگ کے، لو you تھی ڳیا، خدا حافظ۔